السلام عليكم. في الفيديو نتاع المره اللي فاتت شفنا كيفاش نحسبوا لا ليميت دون فونكسيون بولينوم. شفنا دو كا. اول كا سي اكس تنفيغ ان نومبر فيني ا اي لو دوزيام كا سي اكس تنفيغ لانفيني. اليوم باش نوروكم وباش نعلموكم كيفاش تحسبوا لا ليميت دون فونكسيون راسيونيل. باش نبداو قبل كل شيء avec une définition. اش معناتها fonction rationnelle؟ Donc soit f et g deux fonctions polynômes, la fonction h définie par h de x égale à f de x sur g de x est appelée fonction rationnelle. Donc tout simplement une fonction rationnelle est le quotient de deux fonctions polynômes. Exemple des fonctions rationnelles. أول exemple f de x égale 2x puissance 3 plus x carré plus 5 sur x carré moins x plus 1. Donc le numérateur 2x puissance 3 plus x carré plus 5 هو polynôme de degré 3 والdénominateur x carré moins x plus 1 كيف هو fonction polynôme de degré 2. Donc le quotient تاعهم يعطينا une fonction rationnelle. Deuxième exemple, g de x égale à x carré moins 2x plus 4 sur 1 moins 2x. Kif x carré moins 2x plus 4 هي fonction polynôme de degré 2 و 1 moins 2x هي fonction polynôme de degré 1 خاطر أكبر puissance في الx هي 1. Donc, le quotient تاعهم هي fonction rationnelle. Troisième exemple, h de x égale 2 sur x carré plus 1. 2 هي fonction constante معناتها polynôme de degré 0 et x carré plus 1 هي fonction polynôme de degré 2, ce qui fait h de x est une fonction rationnelle. Donc, كيما شفنا في لي فونكسيون بولينوم شفنا دو كا باش نحسبوا ليميت دون فونكسيون بولينوم. كا سي اكس تنفيغ ان نومبر فيني ا اي دوزيام كا سي اكس تنفيغ لانفيني. في لي فونكسيون راسيونيل كيف باش نشوفوا سي دو cas. Donc, je n'ai avec le premier cas, la limite d'une fonction rationnelle quand x tend vers un nombre fini a. لهنا في الكا هذايا فما دو سوكا. الكا الاولى اللي هي الكا سامبل كيما شفناها في الانتروديكسيون ان ما نلقاوش اون فورم انديتيرميني. اي لو دوزيام كا كي تعرفنا اون فورم انديتيرميني كي باش نحسبوا بيان سور ليميت دون فونكسيون راسيونيل كون اكس تنفيغ ان نومبر ريال ا. نذكركم باللي فورم انديتيرميني فما 4 فورم انديتيرميني بلس l'infini moins l'infini 0 fois l'infini 0 sur 0 et l'infini sur l'infini. نبداو avec le premier exemple. Limite lorsque x tend vers moins 1 de 2x carré plus x moins 2 sur x moins 1. Donc limite quand x tend vers moins 1 d'une fonction rationnelle. ديما اول حاجه نعملوها كي باش نحسبوا ليميت تاع اي فونكسيون في العالم هي ان نعوضوا الاكس بالا. دونك نجيو لهنا نعوضوا الاكس بالموان 1 باش نلقى 2 فوا موان 1 بيسونس 2 بلس موان 1 موان 2 سور موان 1 موان 1. دونك كل اكس تعرضنا نعوضها بالموان 1. دونك نعرفوا اللي موان 1 بيسونس 2 هي 1. دونك نلقى 2 فوا 1 موان 1 موان 2 سور موان 1 موان 1 ونحسب موان 1 سور موان 2 سامبليفيكاسيون بار موان نلقى 1 دومي. دونك هذه هي الميثود اللي خدمنا بها ديجا في الانتروديكسيون. Deuxième exemple, limite lorsque x tend vers 2 de la fonction rationnelle x carré plus 2x moins 8 sur x moins 2. كيف نجيو نعوضوا الاكس بال2 ونشوفوا شنو باش نلقاو. دونك 2 puissance 2 plus 2 fois 8 moins 8 sur 2 moins 2. دونك نحسبه 2 puissance 2 تعطينا 4 2 plus 2 2 fois 2 4 4 مع 4 8 نقصوا منها 8 0 واللوطة عندي 2 إلا 2 0. دونك نلقى 0 sur 0. جينا لهنا في كام تاع فورم indéterminé. Donc شنو هو الحل كي تبدا عندي fonction rationnelle lorsque x tend vers un nombre fini a, je dis bien tend vers nombre fini a ونلقاو une forme indéterminée 0 sur 0. الحل الوحيد هو اني نعمل une factorisation du numérateur اللي هو x carré plus 2x moins 8 et de dénominateur. Donc لهنا dénominateur ما يستحقش اني نعمل له une factorisation خاطر x moins 2 déjà factorisé. Donc x carré plus 2x moins 8 باش نعمل factorisation تاع المونوم de deuxième degré هذايا. وشفنا في البروغرام تاع deuxième année secondaire كيفاش نعملوا une factorisation d'un polynôme de second degré. Donc on va rappeler ça. Donc باش ناخذ un polynôme de deuxième degré à x carré plus bx plus c هذه الفورم جينيرال نتاعو. نحسب الدلتا discriminant دلتا b carré moins 4ac. باش نلقى روحي عندي 3 cas.
دونك دلتا تنجم تكون بوزيتيف، تنجم تكون ايكال زيرو وتنجم تكون نيجاتيف. في الكال الاولى كي نلقى دلتا بوزيتيف دونك ليكواسيون اكس كاري بلس بي اكس بلس سي عندها دو راسين ولا دو سوليسيون. لي دو سوليسيون يتكتبوا سو لا فورم اكس بريم ايكال موان بي موان راسين كاري دو دلتا سور 2 ا اي اكس سكوند ايكال موان بي بلس راسين كاري دو دلتا سور 2 ا. دونك وقت اللي نبداو في الكا اللي دلتا بوزيتيف فما دو راسين وهكا كيفاش نعملو فاكتوريزاسيون. دونك اف دو اكس تولي ا لبرا اون فاكتور، الA هي الكوفيسيون المضروبة في الاكس كاري فوا اكس موان لا بروميير سوليسيون فوا اكس موان لا دوزيام سوليسيون. في الدوزيام كا كي نلقاو دلتا ايكال زيرو دونك فما اون راسين دوبل x prime égale x seconde égale moins b sur 2a et on peut factoriser f de x sous la forme a fois x moins x prime moins la seule solution au carré. Par contre في التروازيام كا كي نلقاو دلتا نيجاتيف on peut pas factoriser f de x. به نرجعوا لهنا للليميت نتاعنا وباش نعملوا فاكتوريزاسيون نتاع البسط x كاري بلس 2x موان 8. دونك الا لهنا هي الكوفيسيون المضروب في الاكس كاري اللي هو 1، البي هو الكوفيسيون المضروب في الاكس اللي هو 2، والسي هو الكوفيسيون اللي مسيب وحده موان 8. دونك نحسبوا الديسكريمينون دلتا بي كاري موان 4 سي، جوست نعوض البي والا والسي بلي فالور نتاعهم. دونك تولي 2 كاري موان 4 فوا ا هي 1 فوا سي هي موان 8. دونك عندي موان 4 fois 1 fois moins 8, moins في الموان تولي plus, 4 fois 8 32, 4 و 2 puissance 2 4, donc تولي 4 plus 32 égale 36. donc لهنا موجودين في الكال الاولى ان دلتا بوزيتيف. دونك نطلع لهنا لي دو راسين. دونك الراسين الاولى x prime égale moins b moins racine carrée de delta sur 2a، كيف كيف نعوض البي والدلتا والا باللي فالور نتاعهم. دونك البي ايكال 2 دونك موان بي ايكال موان 2، راسين كاري دو دلتا تعطيني راسين كاري دو 36 فوا 2 فوا ا معناتها 2 فوا 1. دونك راسين كاري دو 36 هي 6، دونك نلقاو موان 2 موان 6 sur 2 موان 8 sur 2 ايكال موان 4. لا دوزيام سوليسيون ولا لا دوزيام راسين moins b plus racine carrée de delta sur 2a. donc يشبهوا لبعضهم، واحدة moins racine carrée de delta والأخرى plus racine carrée de delta. donc نلقاو عندنا نفس الكالكول presque. donc تولي moins 2 plus racine carrée de 36 sur 2 fois 1 moins 2 plus 6 sur 2 moins 2 plus 6 4 4 sur 2 égale à 2. donc هذوما les deux racines de la fonction polynôme ولا de l'équation x carré plus 2x moins 8 égale à 0. donc نعمل une factorisation. donc x carré plus 2x moins 8 نذكر الفاكتوريزاسيون نتاعها هي a fois x moins x prime fois x moins x seconde. ال a هي 1 donc من غير ما نكتبوها في الضرب fois x moins 4 donc تولي x plus 4 fois x moins la deuxième racine x moins 2. دونك نرجع لهنا باش نحسب ليميت نتاع الفونكسيون راسيونيل نتاعي. دونك لورسكو x tend vers 2 une fois عملنا فاكتوريزاسيون نتاع النوميراتور، الدينوميناتور قلنا ما نستحقوش ان نعملوا فاكتوريزاسيون خاطر x moins 2 ديجا فاكتوريزي، نجيو نعوضوا الاكس كاري بلس 2x moins 8 بالفورم فاكتوريزي نتاعها. دونك تولي ليميت لورسكو x tend vers 2 de x plus 4 fois x moins 2 sur x moins 2. دونك كي تبدا عندي فونكسيون راسيونيل lorsque x tend vers a نلقاو une forme indéterminée 0 sur 0، نعمل فاكتوريزاسيون نتاع البسط فاكتوريزاسيون نتاع المقام اذا كان امكن ديريكتومون بعديك باش نلقى une simplification كيما لهنا x moins 2 الفوق و x moins 2 اللوطه تصير لهم فاكتوريزاسيون يتنحاو تولي ليميت دو x plus 4 lorsque x tend vers 2. une fois نعوض ال x ب 2 تتنحى الفورم indéterminée تولي égal à 6. به deuxième exemple باش نعاودو نطبقوا اللي شفناه في l'exemple الاول. dans cet exemple limite lorsque x tend vers 4 de 2x carré moins 3x moins 20 sur x carré moins 16. انتوما لهنا ننصحكم انكم تعملوا بوز على الفيديو تحاولوا تخدموه l'exemple هذايا وحدكم وبعديك تشوفوا تكملوا تتبعوا الفيديو باش تشوفوا الكوريكسيون معنا. به كالعاده نعوض الاكس بال4 كاول مرحله خاطر تنجم ما نلقاوش une forme indéterminée. donc تولي 2 fois 4 puissance 2 moins 3 fois 4 moins 20 sur 4 puissance 2 moins 16. ونحسبوا نلقاو ان سامبل كالكول حتى بالكالكولاتريس تنجموا تحسبوها تلقوا 0 sur 0 اللي هي une forme indéterminée. نفس العمليه كيما ليكزامبل اللي قبل لهنا نجم نعمل فاكتوريزاسيون نتاع النوميراتور والدينوميناتور. دونك باش نعمل فاكتوريزاسيون نتاعهم الزوز نبدا بالفاكتوريزاسيون دو 2x carré moins 3x moins 20. دونك ال a هي الكوفيسيون دو x carré هي 2، البي المضروب في الاكس هو moins 3
3 و سي الكوفيسيون مسيب وحده موان 20. نحسب discriminant دلتا b carré moins 4ac donc moins 3 au carré moins 4 fois 2 fois moins 20 donc juste لهنا عوضت البي والا والسي باللي فالور نتاعهم. دونك نحسب moins 3 puissance 2 9 moins 4 fois 2 fois moins 20 moins كيف moins في الموان تولي بلوس 4 في 2 في العشرين 160 دونك نلقى التوتال 169 كيف دلتا positif. La première solution x' égale moins b moins racine carrée de delta sur 2a. Donc le b est moins 3 donc moins b3 moins racine carrée de 169 sur 2 fois a donc 2 fois 2. Racine de 169 13 donc on a 3 moins 13 sur 4 égale moins 10 sur 4, simplification par 2, moins 5 sur 2. La deuxième solution, x seconde égale moins b plus racine carrée de delta sur 2a, donc tatina 3 plus racine carrée de 169 sur 4, 3 plus 13 sur 4, 16 sur 4, simplification par 4 égale 4. Voilà, donc la factorisation par le numérateur 2x carré moins 3x moins 20, ou par définition a fois x moins x prime fois x moins x seconde, on a autre delta positif. Donc l'a est 2, x moins x prime tous les x plus 5 sur 2, ou x moins x seconde tous les x moins 4. ما فيها حتى شيء سهله جوست فورمول سهله فورمول ديجا شفتوها في البروميير اني سكوندير ولا في الدوزيام اني سكوندير هي كيفاش نعملوا فاكتوريزاسيون نتاع ان مونوم ولا ان بولينوم دو دوزيام دوغري باش نتعداو توا للفاكتوريزاسيون نتاع المقام x كاري موان 16 لهنا صحيح x كاري موان 16 هي بولينوم دو دوزيام دوغري لكن من غير ما نطبق لي زيتاب هذوك نحسب دلتا ويكس بريم ويكس سكوند وكل شيء خاطر x كاري موان 16 تتكتب سو لا فورم a كاري موان b كاري و a كاري موان b كاري هي فورم شفتوا الفورمول نتاعها هي فورمول ريماركابل ولا برودوي ريماركابل a carré moins b carré هي a moins b fois a plus b donc x carré moins 16 نكتبوها سو لا فورم b carré تولي 4 puissance 2 دونك لهنا واضح موجودين سو لا فورم x carré ولا a carré moins b carré دونك تولي x moins 4 a moins b fois x plus 4 اللي هي a plus b. فوالا اون فوا عملنا اون فاكتوريزاسيون نتاع البسط نتاع المقام نرجعوا للليميت نتاعنا وجوست نعوضوا الفوقاني واللوطاني بالفاكتوريزاسيون نتاعها. دونك نلقاو ليميت كون x تنفير 4 دونك 2x carré moins 3x moins 20 لقينا الفاكتوريزاسيون نتاعها 2 fois x plus 5 demi fois x moins 4 كيف x carré moins 16 الفاكتوريزاسيون نتاعها هي x moins 4 fois x plus 4 وكما قلنا لكم في ليكزامبل نتاع قبيله ليكزامبل اللي قبل هذايا ان ديريكتومون اون فوا عملنا اون فاكتوريزاسيون باش نلقاو سامبليفيكاسيون ديما تلقاو اون سامبليفيكاسيون كي ما لقيتش سامبليفيكاسيون راه ديجا عندك فوت من قبل دونك سامبليفيكاسيون لهنا بار x moins 4 دونك x moins 4 الفوق واللوطا يتنحاو دونك باش تقعد لي ليميت دو 2 fois x plus 5 demi sur x plus 4 وجوست لهنا نعوض الاكس بال4 باش نلقى الفورم انديتيرميني تنحت دونك نلقى 13 sur 8 واضح ما فيها حتى شيء. Ben, نتعداو الدوزيام كا limite d'une fonction rationnelle quand x tend vers l'infini ولهنا ماهيش صعيبه خاطر قريبه برشا والعمليه اللي باش نخدموها تويكا تشبه برشا للليميت نتاع فونكسيون بولينوم lorsque x tend vers l'infini. Donc limite lorsque x tend vers l'infini نتاع fonction rationnelle. Donc fonction rationnelle قلنا هي polynôme sur polynôme. Donc an fois x puissance n plus an moins 1 x puissance n moins 1 حتى le plus à 0 هي fonction polynôme في النوميراتور. في الدينوميناتور كيف باش نكتب la forme générale d'une fonction polynôme bm x puissance n plus bm moins 1 x m moins 1 حتى للb 0. Donc كيما شفنا في الفونكسيون polynôme اني ناخذ المونوم دو بليو دوغري كيف في الفونكسيون راسيونيل باش نخدم بالمونوم دو بليو دوغري في البسط والمونوم دو بليو دوغري في الدينوميناتور والبقيه كلهم اون لي نيجليج ما عادش نحسبوه. دونك باش تولي ليميت دو ان اكس بيسانس ان سور بي ام اكس بيسانس ام ما فيها حتى شيء. دونك ان اكزامبل ليميت لوrsque x tend vers plus l'infini بالطبيعه نعاود الفورمول هذه نطبقوها وقت اللي x tend vers l'infini هكا مش x tend vers عدد x tend vers un nombre fini. شفنا الميثود اللي نخدموا بها هي فاكتوريزاسيون بعد سامبليفيكاسيون. دونك ليميت quand x tend vers plus l'infini de 4x puissance 3 plus 2x carré moins 1 sur x plus 1 يكفي لهنا باش ناخذ المونوم دو بليو دوغري
في النوميراتور اللي هو 4x puissance 3 والمونوم دو بلو دوغري في الدينوميناتور اللي هو x. دونك تولي ليميت كون x تنفيغ بلوس لانفيني دو 4x puissance 3 sur x. وكيف كيف من بعد نلقى روحي ديما عندي اون سامبليفيكاسيون. دونك x puissance 3 الفوق و x اللوطه نجم نعمل سامبليفيكاسيون باغ x في الفوق واللوطه باش تقعد لي ليميت دو 4x كاري. اون فوا نعوض الاكس بالبلوس لانفيني تتنحى لا فورم انديتيرميني. دونك باش نلقى 4 فوا بلوس لانفيني puissance 2 plus l'infini puissance 2 هي plus l'infini. 4 fois plus l'infini égale plus l'infini. Autre exemple, limite lorsque x tend vers moins l'infini de x carré plus 5x plus 1 sur 1 moins x carré moins x puissance 6. Kif kif, fonction rationnelle lorsque x tend vers l'infini. ناخذ le monome de plus haut degré في le numérateur ou le monome de plus haut degré في le dénominateur et on néglige كل شيء البقيه الكل. دونك في الفوق عندي اكبر دوغري هو x puissance 2 الكوفيسيون نتاعو 1. دونك المونوم دو بلو دوغري هو x puissance 2. اللوطه نردو بالنا اللوطه بالمقلوب بالفونكسيون بولينوم مكتوبه. دونك عندي 1 moins x carré moins x puissance 6 هي نورمالمون تتكتب moins x puissance 6 moins x puissance 2 plus 1. مش مشكل جوست ناخذ المونوم دو بليو دوغري. اكبر بويسونس في الاكس هو 6 الكوفيسيون اللي مضروب في الاكس بيسونس 6 هو موان. دونك المونوم دو بليو دوغري هو موان اكس بيسونس 6. دونك باش تولي ليميت دو اكس كاري سور موان اكس بيسونس 6 ونعملوا فاكتوريزاسيون ولا سامبليفيكاسيون باغ اكس كاري معناتها نقسموا البسط والمقام على الاكس كاري باش نلقى 1 سور موان اكس بيسونس 4 ونعاوض الاكس بالموان لانفيني تتنحى لا فورم انديتيرميني. Donc, باش نلقاو 1 sur moins l'infini puissance 4 moins l'infini puissance 4 و 4 هو عدد زوجي un nombre pair تولي plus l'infini وعندي moins قبل moins l'infini 1 sur l'infini ريناها في الانتروديكسيون هي أي عدد على l'infini 0. donc 1 sur moins l'infini égale à 0 وشكرا.